pense que ce qui est important, c'est d'avoir en tête, bien sûr, ce qui a été fait, ce qui est écrit dans le document que vous avez entre les mains. Essayez de voir les points qui vous semblent importants, sur lesquels on doit insister, des priorités, parce que je pense que c'est assez riche, il y a beaucoup de choses. Peut-être être sur certains aspects plus concrets sur le court et le moyen terme, pour ne pas attendre très longtemps pour finaliser ces éléments de stratégie. Donc on peut aussi essayer de suivre un peu la démarche, c'est d'axer les recommandations ou les remarques par rapport aux 5 grands points. Donc chaque fois, essayer de vous référer peut-être un petit peu par rapport à ces 5 grands axes pour qu'on puisse faciliter la tâche au rapporteur, donc, qui va tout à l'heure nous faire une petite synthèse, si c'est possible. Tout en on va aussi prendre en compte ce qui a été dit ce matin. Il y a un ensemble de remarques et de recommandations qui ont été faites. Donc on va peut-être procéder par lot de questions ou d'interventions, 2 ou 3, et puis pour qu'on ne perde pas le fil, et ainsi de suite. Donc on va prendre 3 premières questions, interventions, et puis on revient. Ok, donc 1, 2, 3, c'est le lot, et sinon tu peux 1, 2, 3 par là, et puis on verra à ce côté-là, d'accord? Donc il nous faut quelqu'un pour... Donc voilà. Je me présente Faiz Khlia du ministère de la formation professionnelle et de l'emploi. Donc tout d'abord, je dois remercier tous les organisateurs de cet événement et tous les intervenants, contributeurs du contenu de cet atelier. Je vais plutôt témoigner en tant que DSI. Et donc, je vais donner un témoignage qui pourrait être utile pour l'élaboration d'une stratégie, mais pas seulement une stratégie, mais un plan d'action sur le court et le moyen terme. Je dois mentionner tout d'abord que la fonction informatique, ça concerne tout le monde, tous les acteurs. Il ne faut pas se limiter uniquement aux techniciens. Donc aujourd'hui, en Tunisie, je pense qu'il y a un problème de perception de la fonction sécurité informatique. Et donc, il faut, à mon avis, engager une forte mobilisation au niveau de tous les acteurs d'un système d'information afin de hausser cette fonction à sa juste valeur. Et il faut au moins traiter, les intervenants, mais on doit traiter les 4 points suivants. L'aspect organisationnel. Aujourd'hui, il faut positionner la fonction sécurité informatique au niveau du DSI. La loi 2004, elle préconise وفي التطبيق اليوم الRSSI est-ce que الRSSI وحده يخرج au sein du DSI. Donc حتى العباد les responsables du DSI hésitent تقول لك نخرجها تخرج من عندي تقعد عندي. Donc il faut traiter ce point. Deuxième point, c'est qui concerne les processus. Et donc aujourd'hui on parle de politique de sécurité. Une politique de sécurité, c'est un investissement un peu lourd. Et donc ça va avec la maturité des systèmes d'information. Un audit, oui. Une politique, ça peut apporter une clarification quant à l'usage de tous les moyens informatiques mis à la disposition des utilisateurs des systèmes d'information, mais باش نعطيو الشرعيه للانفستيسمون يلزم يكون موازي لتطور نظم المعلومات.
معناها الاستثمار في السلامه راهو يوازي هذه معناها ثالث حاجه هي لوتي. في تونس اون اكسل في اللوتي، ديما نمشيو نجريو كان لي زوتي، دونك اون نو مانك با، ما عندنا حتى اشكال في لي زوتي. نو زافون معناها دي ملتيبل سوليسيون سور لو مارشي تونيزيان، ما عندناش اشكال. يمكن في حكايه لي زوتي اون دوا بروندر ان كونت في الديفلوبمون دي زابليكاتيف، دونك نحطوا لي زيكزيجونس en termes de sécurité. خاطر aujourd'hui les acquisitions ça concerne uniquement l'aspect hard, معناها نمشيو protection des accès au réseau internet. Donc في Vous avez peut-être un problème de sécurité. Le quatrième et dernier point, c'est l'aspect développement ressources humaines. On se limite uniquement à la formation des techniciens. إشكاليتنا الكبيرة اليوم هي في الوعي نتاع لي زوزاجي معناها du système d'information. Donc à mon avis il y a un problème, il y a un effort considérable معناها à prendre en compte في sensibilisation des acteurs d'un système d'information, à savoir tous les entités métiers, les responsables des entités métiers. Un système d'information, l'affaire d'une DSI ça concerne toute l'institution. Et donc, كما احنا تو نشوفوا اشكال بسيط تغيير المود باس on trouve un problème. Les utilisateurs ne veulent pas changer un. Peut-être si vous pouvez aller assez vite. Donc j'ai terminé, merci. Merci beaucoup. Je pense essayer d'être un peu plus succinct, s'il vous plaît, parce que pour permettre à tout le monde d'intervenir et faire des propositions. Et puis on laisse, par rapport à la stratégie qui est proposée, bon, c'est vrai, vous avez mis l'accent sur le positionnement entre DSI et RSSI, la gouvernance de ces aspects-là, le problème de la sensibilisation. Donc aussi, vous pouvez, par rapport à la stratégie, donc vous voulez qu'on mette un peu plus l'accent sur ces aspects-là, essayer d'apporter des recommandations, constat, recommandation. شكرا سيد كرم. Alors, Moussa Benja, je suis consultant en réseau et sécurité informatique. Alors, باش نبدا أولا بملاحظة دو فورم. المشكورة لانسي بدات قدمت المداخلات كلها بالعربية، وهذه خطوة جيدة، غير أنه أعتقد موضوع حساس وفني بالشكل هذايا. أعتقد كثير من الناس اللي لقوا صعوبة باش يتواكبوا المحاضرات نظرا لي تيرم تكنيك اللي حكينا فيها برشا في بداية الواحد. لي تيرم كواكو جو سوي رابوفون هنا، مي جو بونس أنه المهم هو النتيجة، نتيجة أنه العباد تنجم تواكب وتفهم كل شيء. النقطة دفع. شكرا. النقطة الثانية اللي حبيت نحكي فيها أنه لانسي عندها أهمية كبيرة في موضوع السلامة المعلوماتية في البلاد، وما هيش كان في بعض القطاعات فقط. وبالتالي أنا أعتقد أنه الوكالة هذه مفروض تكون في على مستوى رئاسة الحكومة، لأنه وقت تكون على مستوى رئاسة الحكومة يكون عندها فاعلية أكثر، ويكون قراراتها معناتها ملاحظاتها تمشي لكل الوزارات وتجبر كل الوزارات أن طبقت. مثلا لو كان اليوم كانت هي تحت رئاسة الحكومة، راهو اليوم هذا راهو افتتحوا رئيس الحكومة، وراهو الوزراء جاوا معه كلهم، والمدراء العامين نتاع الوزارات كلهم جاوا، مش كان المدراء العامين نتاع وزارة الاتصالات. فهمت؟ معناتها عندها فاعلية أكثر وقراراتها عندها قوة أكبر، وبالتالي أنا ثم بلدان يخلوها تحت وزارة الدفاع الوكالة كوكالة جهادية، وبالتالي أنا أعتقد أنه حتى تحت وزارة الدفاع يمكن تكون في جانب ما هيش ما تعملش على الناس الكل، أحسن شيء تكون على مستوى رئاسة الحكومة. النقطة الثالثة حبيت نحكي على
الحريه على الانترنت وعلى المواقع الاجتماعيه وعلى نحكيو عليه الخيار في القوانين نتاع السب والشتم ونسيت سويت. انا اعتقد هذا مشكل كبير. احنا عندنا تو اليوم في تونس بعد الثوره وما عرفناش نلقاو التوازن بين الحريه والانضباط. الحريه الناس حسبتها انه كل واحد يعمل اللي يحب، وهذا اللي خلانا في مشكل الان. وانا اعتقد انه مفروض يكون عندنا سياسه لضبط الامور هذه. اليوم عندنا مشكل في يحكيوا على ارهابيين في جبل الشعام وقنابل وما قنابل. هذا كيف تعلموهم؟ يمكن تعلموهم في المواقع الاجتماعيه تلقاهم، يمكن تلقاهم في الانترنت. كيف ما ولا نحكيو على المواقع الاباحيه الكروسي. انا مره دخلت الويكيبيديا نلقى جاتني تصويره نتاع اباحيه. كومون جو ما ندخلش في ويكيبيديا ولا لينكدين ريزو سوسيال، مره دخلت جاتني تصويره اباحيه. اسكو سي نورمال سا؟ المفروض يكون ثم ضوابط معينه الواحد يكون عندنا في البلاد. اي بوي توك انا جو بو فير لانالوجي بوتيتر بين انه الان ثم في العالم هذو الجمعيات ولا خلينا نقول المجتمع المدني في العالم اللي يحكي على الانترنت. انا اعتقد هو يحاول انه يفتك السلطه من سياسه من كل دوله، من السياده من كل دوله، باش تكون هما عندهم السياده هما مثلا كيف يزوك كيف جياف كيف هذوما قاعدين. الان ثم نقاش كبير طويل عريض على حكايه الاي تي يو اليو وبقيه المجتمع المدني انه كيفاش الاي تي يو تحب تسيطر على الانترنت ونسيت سويت. وانا اعتقد هذه نوع من انه يحبوا يخليوا المجتمع المدني اللي هو يكرس قيم شكون اللي قاعده تدعم فيها المنظمات هذه والليزوك ولا الجياف ولا الاشياء المشابهه هذه هي اللي قاعده تدعم فيها هذه. وبالتالي انا اعتقد لازم واحد ياخذ احتياطه من الاشياء هذه. نحكيو حتى على جوجل اللي هو اليوم جوجل لا مفر منه. انا تدخل الانترنت يقول لك مرحبا بك يا سي فلان يعرف معناتها المعطيات الشخصيه نتاع العباد. ما بقاش الجوجل يترافاي بوكو على هذا، عنده كل المعطيات الشخصيه نتاع العباد. وبالتالي انا اعتقد انه واحد يرد باله في هذا ولازم واحد يفكر فيه دراسه بكذا باش نشوفوا وش مخاطر. بالنسبه للاس ام اس كليمتي، بالنسبه للاس ام اس كنا يعرف انه حكى سي علي على اهميه انه الواحد الشركات ولا المؤسسات تطبق انظمه ولا الاستاندار نتاع سيكوريتي انفورماتيك. وانا جو ريكوموند وحكينا فيه الكلام هذا قبل انه كيف ما عملنا لي زون 9000 في الميزه نيفو دي سوسيتي المفروض انه نعمل ميزه نيفو دي سوسيتي بور لو 27001 كيف ما عملنا بور لو 9001 يكون في لي بروغرام دو ميزه نيفو وقت يكون مدعم من الدوله تولي الشركات تمشي له وتحاول تعمل. ساعه يحكي على محيط ساعة يحكي على محيط الشراكة مع الوسط الأكاديمي والقطاع الخاص. أنا نحب نزيد معها هو المجتمع المدني، لأن المجتمع المدني عنده فاعلية اليوم كبيرة في البلاد. هذا كان لك وشكرا لك. شكرا سيد الرئيس. الورشة اسمها ورشة عمل حول الاستراتيجية الوطنية للسلامة المعلوماتية. نصر شمام جامعي ومؤسس جمعية السلامة المعلوماتية. إذا الورشة اسمها حول استراتيجية. أنا نفهم الأخوان والزملاء اللي يتكلموا على المشاكل اليومية والعادية بتاع القوانين بتاع أوديت بتاع التنسيق بتاع كذا، هذا كله نفهمه لأنه ما عندناش برشا فرص باش نتكلموا على المشاكل اليومية. بقى هذوما مشاكل يومية ولازم نحلوهم وتحدثنا فيهم ونحاول الله إن شاء الله يتحلوا. أما نحب نرجع للاستراتيجية. وما مش نتكلم كان عن الاستراتيجية. أول حاجة نحب نقولها اللي كونه يلزم قرار سياسي قوي، décision politique forte pour aller de l'avant dans cette stratégie. طالما ما فماش قرار سياسي قوي مش نقعدوا حبر على ورق. لذا كما قال سي مصطفى
نحطها في الوزاره الاولى ونحطها كانت قبل كتاب الدوله الاعلاميه في الوزاره الاولى بورتون كنا نخدموا ما عندناش اشكال فين تحطها ليسونسيال سي يكون قرار ان سينيال تري فور بور دير كو سيت اون استراتيجي. انا بعثنا مرسول وقت قلنا لسيد وزير الدفاع اللي كانوا راهو في برشا بلدان كيما المغرب كيما فرنسا كيما هذا راهو السيبر اسباس سي دو ريسور دو مينيستير دو لا ديفونس. صحيح فين تحطوا قال السوري مطرح ما ياسر يمري لازم يتحط في البلاصه اللي يكون عنده نجاح. الحاجه الثانيه اللي نحب نقولها اللي قالوا il faut cesser de démarrer de zéro from scratch. ديما نعملوا 2003 وطحنا كذا هو امن منيش قد عملنا 2009 انا ونعاودوا نقولوا باش نعملوا مشروع وبعدين نطيحوه. يا ولدي انا باش نبنيو ولا كان باش نقعدوا نعملوا مشاريع ونحطوهم في الرفوف. ما عملنا حتى شيء. معنى اذا كان القرار السياسي قوي باش نخرجوا من القوانين اللي في الرفوف وباش نفعلوها والا ها اجتمعنا سلمنا على بعضنا بارك الله فيكم مشينا روحنا. اما لازم نخرجوا بقرار معنى سليم اللي باش نفعلوه ونطبقوه. الحاجه الثالثه انه يا جماعه قلناها بكري في الصباح لو ميو سي لينمي كو بيان. معناتها كان باش نعملوا حاجه بارفيت باش نقعدوا 20 سنه وما نوصلوش للبارفيت. يعني الريكومونداسيون تاعي نعملوا حاجه عمليه نستانسوا باللي موجود كل كما قال توا سي نوفل وكذا ونشوفوا واش فما في الميتي وغيره وكذا ونعملوا حاجه ونبنيو عليها. ما ننتظروش باش نعملوا حاجه بارفيت. عملنا حاجه عمليه باش نقدموا بها. لو ميو سي لينمي كو بيان. الحاجه الرابعه ينفوا الاستراتيجي. لا استراتيجيه حسب ما قلت انا توا نعملوا ان اورغان يعني نخرجوا بالتوصيه اللي حنا نقترحها لنا السيد الرئيس انه ان اورغان doit être créé sous l'égide de l'ANSSI du ministère اللي تحبتي ان اورغان فيه اللي كنا نحكوا فيه الجامعيين المجتمع المدني اهل الاختصاص الاداره وما الى ذلك avec une mission un timing et éventuellement un budget باش بعد مده معينه خويا يقولوا لنا تراها استراتيجيه ايش معناتها؟ نعطيك مثال قال نوفل البكري قال يا خويا ايش معناتها سيبر استراتيجي يفسروا لنا قلنا احنا في تونس عام 2013 لو سيبر اسباس راهو هذا وهذا وهذا فسروا لنا شنو سيبر اسباس الاستراتيجي لو كان كاباسيتي بيلدينغ يا خويا الكاباسيتي باش نشوفوا العباد بتاعنا الجامعات قد تكون من دا عندنا نعملوا ميزانيه باش نقعدوا نعملوا سيرتيفيكاسيون سارتامون جات بيجي في وزاره التكنولوجيا والاتصال وزاره التعليم العالي باش يعملوا سيرتيفيكاسيون مازال موجود هذا ولا لا؟ نحط نجموا نفعلوه ولا لا؟ نقولوا سيدي حطوا بيجي ولا سيرتيفيكاسيون في الميدان تاع السيكوريتي 50 كل عام 50 ونحطوا له بيجي ونفعلوه. معناتها شحال تقول سي ديفينيسيون لي كابي شنو المؤشرات؟ ايش معناتها الفولنرابيليتي نتاعنا في تونس؟ كي يدخلوا القطاع البنكي، كي يدخلوا الاداره، كي يدخلوا اش معناتها؟ لازم نفهم اش معناتها وين المايون فابل نتاعنا. حنحطوه ونقولوا خويا نركزوا اكثر على القطاع البنكي ولا على القطاع السياحي ولا القطاع السياحي. باسكو معنى هذا كله تجينا استراتيجيه ونعملوا جلسات ونعملوا بعد شهر بعد شهرين تعطينا الكل صلي على النبي خرجنا على الاقل بحاجه باهيه بابا فات بباهيه. انا حبيت نركز على الامور هذه سواء الكاباسيتي بيلدينغ سواء الاويرنس يعني التحسيس هام جدا. انا بدينا وقت اللي بدات الوكاله بدات بالتحسيس. فين وصلنا في التحسيس؟ اسكو توا كل واحد يسكر الاورديناتور تاعه اسكو هكا البرومي شابيتر نتاع سي اس اس بي هذاك ابسط ما فهمنا هذاك قاعدين نفعلوا فيه ومش فاهمين. خلاصه كلامي انا une décision politique une volonté une décision politique un organe باش ينفذ اللي قاعدين نقولوا هذا وبعدين ناخذوا سواء نتاع اليو اي تي سواء نتاع اللي قالوا الشعبي ناخذوا النقط ويتمادوا ونعطيهم اجل وبعدين يعطونا بالنتيجه ولكن ديما نتابع وديما نتابع وديما نتابع مع الشكر. شكرا. Donc il y a eu un premier lot de 3. Est-ce que vous voulez faire vos interventions? Moi, des recommandations comme quoi, je reprends la dernière, c'est qu'il faut aller un peu plus loin par rapport à ce qui a été présenté dans le cadre d'un groupe de travail, d'un organe qui va essayer d'aller faire des recommandations plus précises par rapport aux différents chapitres qui ont été présentés. C'est-à-dire, mais bien sûr, je pense que la volonté politique a été affichée par M. le ministre, qui vient montrer l'importance, mais on doit insister sur ces éléments-là. Donc là, c'est madame au fond, et puis après la gêne. جودة مسلي وزارة الفلاحة. بالنسبة للنقطة نتاع التكوين بالنسبة لنا احنا كوزارة الفلاحة كمختصين في السلامة المعلوماتية باش تشارك في تكوين اللي مصادقة عليهم الدورة التكوينية مصادقة عليهم وكالة السلامة المعلوماتية. On n'a pas de droit
Rien que côté législatif, le contrôleur aux dépenses, je trouve une consultation et la talab al-urud, sinon on n'a pas de droit. الجانب التنظيمي في الحكايه هذه في التكوين في المختصين في السلامه المعلوماتيه، وانا كمختص في السلامه المعلوماتيه كيفاش باش نكون مواكب l'auto formation. C'est vrai, mais c'est pas suffisant, je crois. Donc vous voulez faciliter l'accès à la formation dans oui, oui. Si, Bon, je cours, Siani. Concernant la stratégie que vous avez présentée, concernant les projets de sécurité qui peuvent être élaborés comme la mise en place des SMSI, mais nous نشوفوا الكوتي الاخرى شنو هي؟ انه لي كاي تشارج كي يخرجوا توا باغ اكزومبل من لي كريتير ليميناتوار يقول لك تروا ميسيون سيميلير، الوغ كيما قلت انت فما اي سوسيتي مي هما واحده ولا زوز. في تونس عندهم الاس ام اس كي هو يقول في الكاي تشارج تروا ميسيون سيميلير، شكون باش يشارك؟ Ou bien on va éliminer les sociétés tunisiennes, ou ta stratégie de sécurité pour développer la sécurité في تونس, en même temps on élimine les sociétés tunisiennes, ou elle ما فماش كيما خرج dernièrement deux missions similaires en ISO 27005 une analyse de risque, alors que في تونس ما صاروش زوز. Donc انا باش نقترح هذا الكونستا، نقترح انه les attributions de l'ANSSI, puisque هي